جی السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر تے میں غلام محمد۔ امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ اڄ دا اینجھا ولاگ بہترین بݨاوݨ لائے اساں اڄ سارے دوست احباب وزٹ دے اتے نکتے ہیں گلکی والی سائیڈ تے، تے اپݨا کھانے دا سامان سارا عمر بھائی چاتی ودے تے سارا اپݨا ٻکرا گھدی ودے ہیں، او بڑے نے اتھائیں۔ انشاءاللہ کجھ دوست پچھوں ہن، او وی پہنچ ویسن انشاءاللہ، او وی آ ویسن۔ تے انشاءاللہ بہترین ولاگ بݨاوݨ لائے۔ جی السلام علیکم، اساں اپݨی جاہ تے پہنچ ڳئے ہیں، جاہ اپݨا ݙیکھ گھدی تے بہترین جاہ۔ اساں اپݨے پروگرام کوں شروع کرݨے پئے، کھاوݨ پکاوݨ والے کوں سٹارٹ کرݨے پئے۔ بس سائیں صفائی شفائی کیتی تے پتھر ہٹائے سے۔ فائنل دوستو، اساں اپݨا کھاوݨ پیوݨ دا نظام شروع کر ݙتے۔ اے اپݨا سالن تیار کرݨے پئے انشاءاللہ۔ کجھ دوست اپݨا سیلفی کوں لڳے کھڑن، فوٹو چھکیندے کھڑن۔ بس سائیں کاشی استاد سامݨے ٹماٹر کپیندا ٻیٹھے۔ بس کجھ دوست پچھوں مزید آندے پئن، انہیں کوں آپاں گھنݨ ڳئے ودن۔ بہترین ماحول ہے، وزٹ ٻہوں اچھا ہے، اللہ دے حکم نال اتنا بہترین۔ اساں تاں سارے دوستیں کوں اپݨا آہدے ہیں، اپݨا جمعے جمعے اپݨا نکل ڳئے کرو اپݨے نال نال علاقے والے، بہترین ماحول جتھاں خوبصورت ہوا، ذہن فریش تھیوے۔